السلام علیکم۔ عمران خان، اللہ تیکوں برباد کرے جناب وچوں۔ ڈیزل مہانگا کر ݙتے ای، پٹرول مہانگا کر ݙتے ای، مرچ مسالے مہانگے کر ݙتے نی، آلو ٹماٹر مہانگے کر ݙتے نی، ہر شے کوں کار تے چاڑھ ݙتے ای۔ ہݨ ادھی زمین پلائی ٻیٹھاں، ادھی زمین دا ڈیزل کونی جو میں گھتاں۔ اوئے دھی چودا، کوئی عقل کوں ہتھ مار، کار تے چاڑھی وینے، لوک خودکشیاں کریندے پین، کوئی پھا گھندے پین، کوئی نہر اچ دھرک مریندے پین، کوئی پاݨی اچ ٻݙے پین، غرق تے تباہ کر سٹے عوام ساری کوں۔ تیݙی ہکا ڳالھ اے بس، نواز شریف چور، نواز شریف چور۔ اوئے دھی چودا، او جو چور ہئی تے او لڳا ڳئے، تیں ساتھ کیرھا ترہا مارے؟ اوئے دھی چودا، جو توں اپݨا ترہا تے ݙسا جو بھئی میں اے ترہا مار چھوڑے۔ تیں آلی ڳالھ صحیح، نواز شریف چور ہئی۔ توں اپݨا کارنامہ تے ݙکھا نا، تیں کارنامہ۔ اوئے تیکوں جیرھی ڳالھ نشئی کتا آکھدن، ایویں تیں آکھݨے۔ بس جیرھی ڳالھ ہے توں دٻی کھڑتیں۔ انہوں نے ملک کو لوٹ لیا، انہوں نے لوٹ لیا۔ دوڑ توئیں ملک اچ کے شے بچا ݙتی ہے جو انہاں لٹ گھدے تے تیں کے شے بچا ݙتی ہے؟ انہاں او کجھ تاں رکھی پین، تیں ککھ وی نہیں بچا ݙتا ملک دے وچ۔ تیݙے کول اپݨی ذال نائی وسدی، تیݙا گھر کونی، تیݙی ماء کونی، تیݙا پیو کونی، توں ملک دا کے لڳدا ہیں؟ دھی چو بے غیرت ہیں، جیرھا تیکوں ایں سیٹ دے اتے گھن آئن۔ بس یہ چور ہیں، یہ چور ہیں، یہ چور ہیں۔ توں بھیݨ دا کس ہکو ساتھ ہے۔ اے ہݨ ادھی زمین پلائی ٻیٹھاں، ادھی رہی پئی ہے، ہݨ ڈیزل دے پیسے کونی جو ہݨ ادھی زمین ٻئی پلاؤں۔ خبیث دا ٻچہ، ساکوں تاں رنڈڑ متڑ تیں کر سٹیا، دھی چودا کوئی فائدہ نہیں وی ݙتا۔ پٹرول گھنݨ دا نہیں، ڈیزل گھنݨ دا نہیں۔ کرونا لڳ ڳئے، عوام کوں دباؤ تلے ݙے کے کرونا، کرونا، کرونا۔ تیݙی کوں کوئی کرونا کونی، میں خواہ مخواہ تے ویکسیناں دٻی کھڑتا ہیں، حرام دا پیسہ گھندا کھڑتا ہیں، عوام کوں خیر اللہ کوں ٹھیک ہے۔ توں چنڳا ہوویں ہا تاں جیرھے گھر کولوں بے در تھئے پین، انہاں کوں توں نہیں ݙیندا، جیرھے غریب پین توں انہاں کوں نہیں ݙیندا، توں ٹھیکاں کوں ٹیکے دٻی کھڑوتا ہیں۔ اوئے خبیث دا ٻچہ، کوئی عقل کوں ہتھ مار، اوئے جاہل دا پتر، کوئی انسان دا پتر بݨ۔ ہتھ تے ہتھ نہیں ݙسدا، ہݨ اندھارا غپ بݨ ڳیا، ہݨ ونڄوں کن تے؟ اوئے دھی چودا، کوئی عقل کوں ہتھ مار۔ ساکوں تاں ہݨ پاسا کوئی نہیں ݙسدا جو توں کریندا کیا ہیں ساݙے نال۔